Bonjour. Alors, dans le cadre de la continuité, ce qu'on a vu l'autre fois, l'autre fois, on a parlé de la notion, les notions de base de prise de son. Donc, on va continuer la même stratégie, c'est toujours la prise de son, les règles du jeu. Et je veux signaler un truc, que toujours quand je parle de la prise de son, je parle la qualité, voilà ce qu'on appelle la qualité broadcasting, donc la qualité diffusable. Donc l'autre fois, on a parlé les équipements, mixette et la différence entre mixette enregistreur, notion de camiscope, le branchement direct, le micro. On a dit que le micro avec caméscope ou le micro avec enregistreur, branchement direct, c'est inacceptable au niveau professionnel. J'aurais jamais qualité broadcasting. Donc, la qualité que je veux, donc c'est pas autorisé. La seule direction, on a dit, le domaine professionnel autorisé de faire ça, c'est la direction des informations, à condition que l'élément l'équijim si je le pas de la manière, c'est-à-dire brancher une caméra directe, et elle ne doit pas dépasser ne doit pas dépasser 20 secondes. Donc, faites le cadre, on a droit à un autre équipement très important pour le à l'extérieur, c'est un le etc. Malheureusement, les TPD, etc. Mais bon. Donc, l'équipement là, il voit ce qu'on appelle perche en général. Donc, quand je parle de perche, c'est de micro avec ses ports, avec énormément de trucs. Donc, il coule le micro comme ça. Ça, c'est les blimps. On l'appelle blimp. On a le coquillage, quand tu vois, mais ça s'appelle blimp. Et voilà. Donc, ça, c'est. La perche. Voilà. Aucun des branchements directs ali. Aucun jib. Donc, bien sûr, l'intérieur du blimp. Quelqu'un dit le micro. Donc, on l'appelle le blimp. On a comme Google. Je la forme qui est là. Comme Google, on chauffe que le blimp, c'est un truc les. Le nom de le truc Kain, ou un dos, le format les quatre. Donc, il a maintenant blimp. Voilà, le cas le mentad. Si vous remarquez ça, si vous remarquez la photo exactement, شوف غادي نشوف غادي نلاحظوا بانها دايره بحال ديك لا فورم هي اللي كتخاد داك البليمب سي بور سا او لابيل بليمب الوغ ملي غادي نمشيو فنيت في لا ريشيرش ملي غندير مثلا بليمب برود فوالا غيعطيها ليا سي فو روماركي ان تخيك كاينه نفس لا فورم سي بور سا او لابيل سا بليمب الوغ هنايا اون فا روماركي ان تخيك كو كاين هاد لو سيبور اللي هو البليمب داكور كاين هاد البونيت لي سكون لابيل في لو مون تكنيك دو تيران كنقولو ليها الكانيش دونك الا قالك الكانيش عارفها هي هاد البونيت وكاين عندي هاد لو سيبور دو فيكساسيون دو ميكرو او بلوس بيان سور عندي لو ميكرو سي بيان دونك هادو لي زانفورماسيون لي كاينين كونسيرن دونك اون la perche dielec, la blimp, bien sûr, ses ports de fixation, etc. Et plus le bonnet, on l'appelle le caniche. D'accord. Fin qu'on a besoin comment ça marche? Je ne sais pas si on a besoin non. Alors, à la minute, on va à l'extérieur, mais on va à l'intérieur. Donc, il y a une grande différence.
l'intérieur c'est calme, les parasites, donc mini quand j'ai l'intérieur, quand j'ai ce qu'on appelle la technique de pistolet. Mini quand j'ai l'intérieur, quand j'ai pistolet. Je t'envoie pistolet. Alors, j'ai une notion de pistolet. Notion de pistolet, il y a. Voilà. Parce que si on a le blimp, on a tout le chien, on a le micro. Alors, لان انا على الانتيريور ما عنديش ما عندي لا ريح ما عنديش تي فوا سيرتو الريح ما عنديش الريح اللي غادي ديرونجيني اللي خصني ليميتي ما عنديش نو بالعكس لان نوبلي با اي اليمون كنزيدو الا وانه اي اليمون كنزيدو فوق لو ميكرو واحد الملاحظه دابا مثلا بحال غندير بوز الا كتلاحظوا هاد الايام مثلا في الاخبار ولا في لي سيت الاخبار اوسي ولا كاع لي فيديو اللي كيديروا كتلاحظوا مع هاد لاغيفي ديال هاد الفيروس كي اكزيت مانو هو انه لي ميكرو ولاو تغطيهم ميكا بلاستيك فا ماشي ميكا كيغطيوهم بداك السولوفان هنا راه لا كاليتي كتنقص مي ils sont obligés de le faire علاش لانه ملي كيدير هو ديك الميكا ملي كياخذ البارول ديال داك السيد ديك الميكا يقدر ينطويها بلا الكول يقدر يحيدها ينقل راه من جناب يلوحها ويدير وحده اخرى دونك دو ريزون باش لان باش يديرها في مباشره في البونيت ديال لو ميكرو اللي كتكون بونش اكسيتيرا سي ترو ديفيسيل باش ينطويها ولا نطويها ممكن شي لوحه بيان سور خاصها تنطوي بلا الكول دونك تبقى فازكه سا بوز بروبليم دونك الناس ولات تدير هاد القضيه ديال ميكا دونك لي ميكرو اي حاجه كدار فوق لي ميكرو هي كتنقص من لو سون اللي كيدخل يعني كتنقص لا كاليتي غير هو اللي عنده اوبليغاسيون لان ملي كنكون مثلا على الاكستيريور وتيكون الريح مجهد اكسيتيرا راه ما يمكنليش ناخذ لو سون نفس الكاليتي اللي غناخذها مثلا انا في ستوديو لداخل اكسيتيرا ولا في الصال لداخل وتا في لا رياليتي الا جينا نشوفو راه ملي كنكونو جالسين مثلا في اوندغوا فيرمي كنهضرو ماشي بحال هو كنسين كنهضرو حدا البحر وكاين الريح مجهد اكسيتيرا راه تا هو رياليتي راه الكاليتي دو سون اللي كتوصل لودنينا راه كتكون مختلفه دونك ملي كنكون ان انتيريور اش كندير جو في غنخدم بهاد لا مانيير هاد لا مانيير سميتها بيستولي كتسمى غنخدم اون بيستولي حد دايره بحال بيستولي دونك شنو كاين هذا سي دو سيبور كيكون عنده واحد لعيبه بلاستيك باش ما كيخليش يتحرك وهذا سي دو ميكرو كانو بلوس هذا لو كونيكتور ديالو اكس ال ار اي كيكون الكابل ديالي عندي هابط مزيان هاد لي تيب دو ميكرو سو سون دي ميكرو لي سبيسيال انا نعطيكم اكزومبل مثلا الام كا اش 416 هذا الميكرو اللي السمعه ديالو كبيره بزاف عشان هايزر داكور السمعه ديالو كبيره بزاف في لو دومين في الافلام اكسيتيرا داكور سي شار بيان سور دونك نديرو لو فيش تكنيك باش نعرفو هاد ديجا قرينا في لي ميكرو فهمنا كل ميكرو كي كون كاركتيريزي بار دو شوز اسونسيال اللي هو تيب دو ميكرو ولا ديريكتيفيتي مالوروزمون كاينين حوايج اخرين اللي كنا نشوفوهم هي نعاود نشوفوهم معاهم نشوفو معاكم من بعد مالوروزمون حبسنا في لي تيبي كنا درناها بيان ديتايي هضرنا على لي ديريكتيفيتي يعني لي شون دو كوفيرتور وهضرنا اوسي على لو تيب واستاتيك ولا ديناميك شرحنا شنو لا ديفيرونس اون ادي كو ديناميك ما كيتاليمونتا في ستاتيك كيتاليمونتا دونك كيتكريا واحد لو شون مانيتيك كيكون فيه لو جوتون وديك الموفمون اللي كتجي لو سون كتكريا ان كورون الكتريك اللي كيكون بسيط دونك كيدير ديفيرونس انتر لي دو اكستريميتي دو جوتون دو كو جوتون كيتحرك وديك الموفمون دو جوتون الا كتروجينيري ان سينيال الكتريك اللي كي ريبريزونتي لو سون اللي كيجي سي بور سا لي ميكرو ستاتيك كيكون سي دي ميكرو كون دي عندهم بروفوندور كبير هذا كيجبدوا من مسافه كبر اون ا دي كون هذا ماشي زعما حتى هذا ستاتيك كيجبد كثر احسن من ديناميك لا في كل سيتياسيون وشنو هما لي ريغل دو جو ديالها وشنو هي الخدمه ديالها وفين كتنفع دونك هنا غنشوفوا هاد الفيش تكنيك ديالو باغ اكزومبل
les caractéristiques de la machine. On a des caractéristiques que les machines n'ont pas. On a le mot de mais comme il y a la sensibilité de micro ou le champ de couverture. Il y a les micros qui durent la couverture de 20, de 20 et 22, 20, 20 kilos, le champ de couverture, la bande passante de l'être humain. Donc voilà. Donc il a dit un principal condensateur, l'électivité supercarduite. D'accord, l'hypercarduite. D'accord. Il y a l'hypercarduite. D'accord. La réponse de fréquence audio microphone 40 et 20 000. La sensibilité à chimazan l'impédance principale bruit etc. le voltage les 48 volts 4 volts Fonton consommation de courant 2 mA et la dimension dial. Donc c'est on dit c'est label de terrain MKH 416. Bon, le MKH 64, c'est plus cher que Hada, mais Hada a la réputation kbira de la prise de son de domaine cinématographique. Donc, Hada, les règles de jeu dialogue. Donc, Minikanji can dire un truc comme ça, on a dit qu'il y a de la manière, ce qu'on appelle fusil. Donc, on va être le système fusil. دابا ملي غنكون انا خدام على الاكستيريور وكاين الريح اول حاجه كندير الريح شنو هي وانه ملي كنجي للميكرو كتلقى عندي واحد اللعيبه دايره بحال هكا اما في الميكرو اما في لاباري دو بريز عندي حويجه تاني بحال هكا ياك كوم سا نحاول الرسم اكزاكت فوالا دونك كنلقى عندي هنا شنو كنلقى عندي ان انتريبتور كوم سا كيكون حداهم داكور انتريبتور l'interrupteur donc voilà هاد الانتريبتور كيخليني اما كنحركو الفوق او لتحت دونك اما كنعزل هادي اما كنعزل هادي هادي ملي كنعزل هادي سي تادير هو انه كيدوز ليا ان الميكرو هنا اما هادي القضيه اللي كنت كتكون اما او نيفو دو ميكرو اما او نيفو دو Et moi, au niveau de l'équipement, les mixettes, les cat enregistrées, ou la caméra, les branchées. Il est canoufé. Donc, il est canoufé en bjouge, il s'est fait de mourir. Donc, pas la peine de traiter de mourir. Il est préférable qu'il se trouve le micro, traiter le micro mieux. Donc, il a tout l'air très fort, c'est-à-dire, il a le son, la bande de fréquence, l'indicam. Il a un peu de temps, il a un peu de temps, il a un peu de temps. Alors, je ne sais pas ce qu'il dit. Il a un peu de temps, il a un peu de temps. Les fréquences les inférieures que 80 Hz ou les inférieures que 75 Hz. Elle n'est pas standardisée. Qui est des constructeurs, les 80 qui est les 75. Donc, aïe fréquence. تحت من 75 الا كان كيخدم 75 او تحت من 80 الا كان كيخدم 80 كيانيليها ما كيدوزهاش واغلبيه ديال الصداع ديال الريح اللي تيكون في هاد تيكون تحت من 80 دونك هما لي فريكونس كاع ما تيدوزهمش اول عمليه كندير هي هادي ثاني عمليه شنو كندير بيان سور كلبسها البليمب دونك تحت البليمب راه كتكون واحد لو تيسي من الداخل باش كيمنع اكسيدون ثالث عمليه هي كنزيد البونيت اولا سكون نابل الكانيش الوغ ملي كندير هنا دونك هاد الكانيش شنو ملي كيتمجين الريح بحال كي ابسوربي دوك الموفمون ديال الريح وكيفيلتري وتيخلي غير لي زاليمون سونور اللي كتدخل دونك هادي لا استراتيجي اللي كنخدم بها و سي تري تري امبورطون ترد ليها البال سيرتو فهاد العمليه دونك اون دي اول حاجه كندير
هي انني كرسنتي اللي كتسمى هذه القسنتي كتسمى ويند فلتر اللي كتسمى اما ويند فلتر بالانكلي ويند فلتر اللي فلتر ديال الريح كات سي يو تي حتى هي او لما كتلقى مكتوب عليها والو كتلقى مكتوب غير هذا دونك نحاولوا نشوفوا او نيفو ديال الكام الام كا اش دونك واش فيه الويند فلتر le point fort du finaya et alors ma machine opération يكتبوها باينه غير لقينا شي فوتو ديالو لقينا شي فوتو ديالو اون ديتاي غادي تبان لينا زعما المهم وانها كاع صغيره هي ما غاديش تبان واش غادي يعطينا وين فلتر فوالا انا وين فلتر كيهضر غير على اللي كان مش كيهضرش على داك لو بوين المهم هادي راه كاينه في الام كاش كاينه في كاع لي زيكيبمون كتلقاهم دونك كون كنا في راه شناها تا او نيفو ديال لي ميكسات اللي قلنا في لا تصوني لا ديال هادي كلهم فيهم دونك avec le point de wind filter c'est très important de le faire donc au premier on l'a dit ou alors qu'on marche le head ici la deuxième des choses qu'on ajoute le blimp ou la troisième des choses ou alors qu'on ajoute le caniche regardez les commentaires de la minute qu'on joue maintenant dire un enregistrement à l'intérieur d'accord un enregistrement à l'intérieur là mardi je ne peux pas d'un يعني يكون خدام على الانتيريور مثلا ندير استراتيجي دو بيستولي داكور دير استراتيجي دو بيستولي راه ما غاديش اول حاجه كيخصنا نرد ليها البال الله يرحم ليكم الوالدين نمشي لذاك الوين فلتر نحيدو دونك ما يمكنش نخليه لان راه كنضيع في لا كاليتي داكور دونك بلي بروبل هنا خصني نمشي نحيدو لان هنا خصني نخلي لو ميكرو يخدم بلا كاباسيتي كومبليت ديالو ويدخل لي زانفورماسيون دو مانيير كومبليت فاش هذا بون مالوروزمون كندير معكم جو بارل دو جروب 1 كندير معكم في فيديو كونفيرونس باش نشوف مع لي صوت مالوروزمون ما جاونيش الوغ الكور ها هو ناقشو اكسيتيرا ردوا البال الله يخليكم راه ماشي راه ان شاء الله الى طول العمر راه غنتلاقاو الفيروس راه بيريود اون توليك غدوز غادي نرجعو دونك ما تلاشيوش ما يمكنش عاد يمشي هكاك ونرجعو راه ما تمشيش عاوتاني عاد نبداو ا زيرو اكسيتيرا دونك ان بو ميتر ان بو سيريو في هادشي في دي روشيرش جو سوي لا نيزيتي با عطيكم الواتساب عندكم الفيسبوك كومينيكي يا با دو سوسي سي يا دي كيسيون سي نابورت كوا انا جو سوي لا Donc, quand on dit hadi de la perche, donc récap ce qu'on a vu, un truc, voilà. Donc, c'est pour la confirme élastique, comme j'ai dit. Je le mets comme un casque chaud, je suis un qui est pas libre. Donc, je ne vais pas s'y toucher, je suis un qui est vraiment hyper sensible. Ajouter à de la plimpe d'Ali, on dit le bon est le caniche. Donc, هما تخوازي طاب اللي كندير فاش كنجي نبغي ندير لابريز مثلا الاكستيريور ملي يكون الريح اول حاجة الويند فلتر لابليمب اي الكانيش البونيت كون ديال الكانيش داكوغ هادو كنخدمو بيهم ملي كنكونو في كناخدو اونيفو البحار اكسيتيرا شو باغ اكزومبل هنا دابا تسير كيخدم اونيفو البحار هنا عرفتي اش كيدير هنا كياخد لومبيونس ديال الموفمون ديال الماء دونك خصو يخيد الريح ياخذ غير الموفمون دونك خدام بهم على هذه الويند في الويند فلتر وديال البليمب وديال الكانيش لو ماكسيموم بوسيبل فو اون تو لي كا هادو راه كيحاولوا غير كنديرهم باش كنجيبوا الصوت راه ماشي باش نحيدوا الريح ديفينيتيفمون لان الريح ما يمكنش تحيدوا لان اون رياليتي كاين الريح يعني حتى لاغي هاد لو سون خصو يبقى توجور قريب لا رياليتي دونك سي لي دي كيستيون نيزيتي با دونك جو سوي لا
Sauf des messages, etc. Normalement, c'est la phase maintenant des pratiques. Mais bon, ça comme ça, on a une pratique. Alors, bonne journée.